کي شعر پڙهڻ جي دعوت ڏيندس، جيڪو نه صرف پاڻ ادبي گهراڻي سان تعلق رکي ٿو، پر هڪ ادبي خاندان سان تعلق رکي ٿو. سندس والد تمام خوبصورت شاعر هو، سندس ڀاء تمام خوبصورت شاعر آهي، سندس سوٽ، سندس ٻيا خاندان جا فرد تمام خوبصورت شاعر آهن. توهان سمجهي ويا هوندو. تازو ئي سندس شعري مجموعو خيال جي نالي سان ڇپجي مارڪيٽ ۾ آيو آهي. آئون کين سندس ئي هن نثري نظم جي سٽن سان ڪلام پڙهڻ جي دعوت ڏيندس. ايندي ايندي ايڏي دير ڪري ڇڏيئي جو غمگين رهڻ جي عادت ٿي وئي. زيد پيرزادو. تازو عورت مارچ ٿيو آهي. منهنجي نثري نظم جو عنوان آهي منهنجو جسم منهنجي مرضي. واه واه. مرد جو منهنجي دل منهنجي مرضي، منهنجو دماغ منهنجي مرضي ته ٺيڪ آهي، پر منهنجو جسم منهنجي مرضي ٺيڪ ناهي. وري ٻڌايو. منهنجي دل منهنجي مرضي، منهنجو دماغ منهنجي مرضي ته ٺيڪ آهي، پر منهنجو جسم منهنجي مرضي ٺيڪ ناهي. مرد جو جسم مرد جي مرضي ڪو مسئلو ناهي. عورت جو جسم عورت جي مرضي وڏو مسئلو آهي. منهنجو جسم منهنجي مرضي، تنهنجو جسم تنهنجي مرضي نه هجي ته تنهنجو جسم منهنجي مرضي ۽ منهنجو جسم تنهنجي مرضي هجي. منهنجو جسم منهنجي مرضي جو مطلب آهي منهنجو پيار منهنجي مرضي، منهنجي شادي منهنجي مرضي، منهنجي نوڪري منهنجي مرضي، منهنجا فيصلا منهنجي مرضي، منهنجو جيون منهنجي مرضي. ٻيو هڪ نثري نظم آهي، ان جو عنوان آهي ٻيو رخ. ماڻهن جا هڪڙا ٻيا رخ به ٿيندا آهن. بظاهر سخت ماڻهو، اندر جا ميڻ ماڻهو. واه. بظاهر سخت ماڻهو، اندر جا ميڻ ماڻهو، غصي جا تيز ماڻهو، اندر جا صاف ماڻهو، گهڻو کلندڙ ماڻهو، ناخوش ماڻهو، تنقيدي ماڻهو، واندا ماڻهو، وڏن عهدن تي ويٺل ڪيڏا ننڍا ماڻهو. واه. گهڻ ڳالهائو ماڻهو، ڪجهه نه چوندڙ ماڻهو. گهڻ ڳالهائو ماڻهو، پر ڪجهه نه چوندڙ ماڻهو، خاموش ماڻهو، سوچيندڙ ماڻهو، سخت ماڻهو، ايماندار ماڻهو، سنجيده ماڻهو، مزاحيه ماڻهو، اصول اصول ڪندڙ ميرٽ جا قاتل ماڻهو. اصول اصول ڪندڙ پر ميرٽ جا قاتل ماڻهو، شريف نظر ايندڙ اندر جا بدمعاش ماڻهو، رسمي ماڻهو، بناوٽي ماڻهو، مشهور ماڻهو، کوکلا ماڻهو، سوشل ماڻهو، گهر کان لاتعلق ماڻهو، بظاهر نرم مزاج ماڻهو، اندر جا سخت گير ماڻهو. مهرباني. مهرباني ڊاڪٽر زيد. هاڻي.